بجاها معطو سير خيوتت كلنا عم جا حجزني أيك أخوان حراي متصاب قلت بالبجاها قطيب كم تاني سمعنا عزيز سمعني أنا قسن حسابيك عدس بيت تمرتقنا بصحة ها أنت فاس سابيت كنت بأوتوبس دوغ دليلك يا أمن اللي أنا صحوي أنا كمان بوقني كداليك تداليني هو يغني لي تشاو يا ناس حوي الراي كبرتها بلي أنا راوتك أي بحر أبس مرة تولي عبي بشون جعتي 285 توليدة دادي ساقويا أو دامت طبق جمعنا نحفو ماتيس كهانت إنا نتبايو نصدق أي كوينة كم نقص الناس مش زراعة خلونا مش زراعة لزعبنا طبق زراعة كذا كيف كان مش بمصانتي ساعة خلوها زي فيلم مرأيك فوتو معتني يرى إيش تقوله مالتي نحنا نتكلم لنا ميك اب صراحة انتهي عدا أنا قد تأتي كاب دقة ليه خصله يوم صور ولا عن تجري بلا مش ساعات ناس قيد أكيد هاي بقوله كليبات كو سلسته كليب سريع له كوميدي خاني سلسته مالس ميلو دراما مالتي أفرح هذا أفرح قلتي زين فري كابتن زيارة مش أنا صراحة مالتي أنا توس مويا يطرح عن برا مويا أنا أرتي نيرو ما تيس كوا تواصل يطرح كوينا عبيو نيرو تي تدريليو فريم قلت دادي كاب كلتش حن كلتني تفوت نراوا بفولي ذكرى اب ديسيبلين يو اب ديسيبلين اب ساعات ناي سرح قدم ذا غريات متص حجي كحسب كله كوعد كله عبيت حيزو خبل كله حجي ان شاء الله تذكرتو زخونو نغرات ابو مرخا كحسو زي كله نغرات ناي موسى غص بحريات حيزكا كيتلها زياده مساتي يغبرو والع نيرانيش يا ግን ንፍዕቲ ኣድልየት ናይቲ ክስታይ ስለ ዝነበረኻ ነቲ ተዋሃባኻ በቲ ዝተዋሃበቶ መንገዲ ዝተገረኻ ነቲ ስራሕ ኩዕቱብ ትሰርሖ ነይራ ብኸምስ ፈልጣ ቅድሚኦም ዕድልታት በን ገለ ሓሰውሶም ሰልኩ ሕጂ ንዚኦም ክልቲኦም ቋሪን ካንስ كله قال يتعمل سلام زخبركم تخاتلتنا أبرحق أبقربا أملع عالم زلكم تخاتلتي روبا إري كما يتخون لكم نوحتي حتصرتي كيحتي تسلمتي روغوتي كتنتي بملكم بحفشة نمن ذكيرة نمن كفلي الله خدو الله خدو سلام تاير السعيكم كن بشم روبا إري كل جزء أبنع للون أبن زرار بولون أتي أتمنى نجر وانا سبتكال نايزا channel زيا أب عالمنا زلوا كل نجر كاب كورونا وتحسكا وجه ورا وجه بملو تفيو زبنا سلام زبنا رهوا كل نجر خانلنا سنايت منيتهم الناقلتو كل جزء أب تكاتاتولو مدب ربعيري شير لايك سبسكرايب أي تفعليه لما عتجن فلي بزبالة أرستيامات يكون زلهم ربعيري كم تقول جزء زفلت ربعيري أب زتفعل علي بوتات زلو بفلاي دما أب ما أخل عدي أب إرترا زلو نزتت أقومو سبات النام تأي على محتت الناقبرة أب زتفعل علي مدبات شجرهم كفتح لهم ككافل رينا لنا سلازي نزت الناي تكبر بلبي النام سجنا لومون مقد سلطاناتو حنتي ناي بلبي بعلتي درب حلنا زغنة حفتنا إيه حيزلكم ما تعزلكم أستوعل سخبركم تخاتلتنا إذا حجي نباخم زبلا زلكم مدب بزيك العالم تسرح دلخا تسرح زلخي حلفت بالنزلخا أتقويلك نزا حجي زم حلال فازلكم الأختي سمعك شير لايك سبسكرايب هاي تفلينا بفلاي شير أمبارك زخبركم تخاتلتنا الغرام ساي الغرام زعما الاختزياء أزيا أقداسينت بسلا زخونت حدراخا دا حلفكي كوفن دابلكا ويون
ናብ ዝተፈላለዩ ቦታ እንዳተንቀሳቀስካ ትዕዘብ ብጽቡቕ መደብ ተገዲስካ ክትሰምዓ እንላብወኩም ናፍታ መልእኽቲ ክብለኩም እየ ኣብ ዓለም ዘይተነግረ እምበር ዘይተገብረስ የለን ከም ዝበሃል ብሓንቲ ደረት ኣልቦ ናይ ብሓቂ ጽቡቕ ተግባራታስ መወዳእታ ዘይብሉ ኣልፋን ኦሜጋ ዝኾነት ሰብ ይኽዛረብ ዝኽበርኩም ተኸታተልትና እዛ ሰብ እዚኣ ተቐማጢት ኣብ ሃገር ኣሜሪካ ኮይና እቲ ዛንታ ናባኹም ከብሎ እየ ብታሕሳስ 4/2003 ኣብ ዓዲ ኣበይቶ ኣስመራ ሓንቲ ህፃን ቆልዓ ተደርብያ ተረኺባ እዛ ቆልዓ እዚኣ ኣስተውዕሉ ብታሕሳስ 4/2003 እዛ ተደርብያ ዝተረኽበት ቆልዓ ካብቲ ዝተደርበየትሉ ቦታ ተላዒላ ብግቡእ ሕክምና ገይራ ኣብቲ ናይ መናበይ ዘኽታማት ኣብ ዝበፅሓትሉ ግዜ እዛ ናይ ብሓቂ ንሕልናኣ መዳርግቲ ዘይረኸብኩሉ ኣደ ተቐቢላ ከም ጓላ ፈሪማ ወሲዳ ኣብ ሃገር ኣሜሪካ የዕብያታን ተዕብያን ኣላ እቲ መልእኽቲ ግን እዚ ጥራይ ኣይኮነን የዕብያታን ተዕብያን ጥራይ ዘይኮነስ ኣምሂራታ ክሳብ ሕጂ እውን ኣብቲ ዝለዓለ ናይ ኮሌጅ ትምህርቲ እትመረቐሉ ደረጃ በፂሓላ ስለዚ ክቡራት ኣሕዋተይ እዛ ቆልዓ እዚኣ ምናልባት ጨኒቕዎ ጨኒቕኪ ጨኒቕካ ተራዳዲእኹም ናብራኹም ክትፈትሑ ዘይከኣልኩም ነታ ጸላም መዓልቲ ኣለኹ ይትበላ ከም ዝተባሃለ ዝኾነ ነገር ናይ ሽዑ መፍትሒ ወሲድኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ብታሕሳስ 4/2003 ኣብ ዓዲ ኣበይቶ ቆልዓ ዝደርብኻ ግን ኣስተውዕሉ ኣሽንኳይዶ ስጋኻ ክዳንካ ኸማን ደርቢኻዮ ኣሪጉ ዝደርብኻዮ እዩ ትዝከር ስለዚ እዛ በዓልቲ ድርብ ሕልና ዝኾነት ሓፍትና እዚ ኩሉ ጌራ ኸማን ረብሪበ ካይበለት ሕጂ ስጋ ተወደቐት ሓመድ ሒዛ ትትስእ ኮይኑዋ ነዛ ቆልዓ ንዓኣ ዝመስሉ ሰባት ክደሊ ህርዲግ ትብል ኣላ እሞ ቅድሚ ሕጂ ምስ ዝምልከቶም ኣካላት ኣብ ኣስመራ ዝሓበረን ወይ ዘተሓበረን ስለ ዘየለ ብዓቕማ እውን ኣብቲ ከባቢ ኸይዳ መፅናዕቲ ክትገብረሉ ኣብ ዝፈተነት ኣብ ዓዲ ኣበይቶ ዝኾነ ይኹን ሓበሬታ ክትረክብ ኣይከኣለትን ኣብዚ ኤሪ ቻነል ግን ንዝተፈላለዩ ፅጉማት ከዘራርብ ምስ ረኣየት መፅያ እዚ ሓሳብ እዚ መሰካፈለትና ነዚ ናይ ሕልና ሕቶ ኣነ ከመሓላልፎ ከለኹ ዝስማዓኒ ክብሪ መዳርግቲ የብሉን ብፍላይ እታ ቆልዓ ወለዳ ረኺባ ምስ ንሪኣ ማለት እዩ ስለዚ ሓደራኹም ምናልባት ናይዛ ሰብ እዚኣ ስእልን ካልእ እንደይንዝርግሐሉ ዘለና ምክንያት እዛ ቆልዓ ወለዳ ንንውሕ ዝበለ ግዜ እንተደኣ ዘይተረኽቡ ምናልባት ኣብ እሙርኣ ዝፈጥረላ ጭንቀት ወይ እውን ካልእ ነገር ንኻይተሓስብ እዛ ሰብ እዚኣ ብኣዝዩ ዝተኻእለ መጠን እያ ትፅዕር ስለ ዘላ ካልእ ምስጢር ስለ ዘለዎ ኣይኮናን ስእላ ደይ ዝዘርግሐናዮ ምክንያቱ እሳ ምዃና ንነብሳ እንድሕር ፈሊጣቶ ካብዚ ብዝለዓለ ናይ ኮሌጅ ተመሪቓትሉ ዘላ ትምህርቲ ንኻይትቕፅል ስነ ኣእምሮዊ ፀቕጢ ክትገብር ስለ ትኽእል ስለምንታይ ኣብ ዓለም ብዘይ ስድራ ብዘይ ሰብ ብዘይ ስጋ ምንባር እቲ ዝኸበደ ስለ ዝኾነ ስለዚኦም ከዓ ዓበይቲ ቦታትና ሰብ ናብ ሰቡ ዝብኢ ናብ ጎረቡ ዝተባሃለ ፕሊዝ ነስተውዕል እታ ኣዝያ ዝተረረት መዓልቲ ሓሊፋ ድሮዛ ቆልዓ ኸማን ሰብ ክውለድ ከሎ ብዕድሉ እምበር በቲ ትሕዝትዎ ኣይኮነን ዝውለድ ስለዚ ዕድላ ፀቢቑ ኣብዚ መፅያ ኣላ እዛ ሓፍትና እውን ሓቀኛ ወላዲ ዝወለደ እምበር ዘዕብየት ካይበለት ነገራት ትቕፅል ኣላ ስለዚ ንዓኣ ንምርካብ እንተደኣ ኮይኑ ኣብዚ ዕለት እዚ ኣብ ከባቢ ዓዲ ኣበይቶ ዝተደርበየ ቆልዓ ድሮ 18 ዓመት ገይሩ ስለ ዘሎ ነዚ ዕላል እዚ ወይ ብፅንፅንታ ትሰምዕ በዚ ኣብ ስታሕቲ ሩባ ኤሪ እንቦኩም ዘለና ቴሌፎታትና ክትሕብሩና እንምሕፀነኩም እዚ ቻነል እዚ ኣብ ኣስመራ ጨንፈር ኣለዎ ከምኡውን በዛ ሕጂ እንቦኩም ናይ ዋትሳፕ ቁፅርና ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ሓደራኺ ሓደራኻ ፆታ ይፈሊ ገለ ይፈሊ ናይ ሕልና ጉዳይ ስለ ዝኾነ ነዛ በዓልቲ ድርብ ሕልና ሓፍትና ኢደይ ኢድካ እናበልና ሸር ላይክ ሳብስክራይብ ብምግባር እዛ ጉዳይ እዚኣ ንሳብስክራይብ ከንዕቢ ወይ ካልእ መደብ ዘይኮነ ነዚኣ ድረኣኸያ ላይክን ሸርን እንተ ደኣ ጌርካ እቲ ዘይሰምዐ ክሰምዕ ስለ ዝኽእል እንተ ደኣ ጌርኪ እታ ዘይሰምዐት ክትሰምዕ ስለ ትኽእል ሓደራኹም ፕሊዝ ዝሓልፍ እዋን ዘይሓልፍ ቃል ኣይትዛረብ ሎሚ ወለዶም ተፋቲሖም ኣብ ዝተፈላለየ ነገራት ኣብ ዝተፈላለየ ጉዳያት ቆልዑ ፍቕሪ ስድራ ኸይረኣዩ ዝዓቢሉ ዘሎ ግዜ ፍቕሪ ስድራ ቤት ክትባ ኣብ ዘይትፈልጠሉ ክንድኩሉ ኮይና የዕብያ ግን ምስ ሕልናኣ ዝማጎታ ነገር ክትፈትሕ እያ ትጎይ ዘላ ዝሓፍትና እሞ ሓደራኹም ካይትርስዑ ንመዘኻኸሪ ክበኩም እየ ታሕሳስ 4/2003 ኣብ ዓዲ ኣበይቶ ቆልዓ ዝደርበኺ እታ ዝተወለደትላ መዓልቲ እያ ተደርብያ
شعاخ أترخيبا حكمنا غيدا نبرز بلا هيوت كن أملاق سلازقنا وحسا نبيراس تقتصلون الله سلازي كاباكم تدليو نجر بجيكا نحلنا نقريتان تزيكون يلا نمو ولادي بهيوت انت لقى بزي حجي جزي الزبن معبيل وزلو مراقا قصات نجر كمون أبس مران حرالهم أبتي ناي معبيز اختامات كيدكم مراقا قص السند بزركبن مستحبرون نعنا حبرونا سلازقولو زاقو العزيان بزلاتو نابزلا على درجة نختبتح ستر أخا رخيبا ترب حقوس سبحان الله إليه كان بل سلازي love you I love you guys thank you